معرف شمونته كلاتنا خبز لنا يحفلنا تنبيبنايو دس بلني كونه دما كاب قصر حدا يزنب بزلخو كونه دما اب سادسيت عمد اب سادسيت ورحي كابتا ورحون اب حمسيت معلتي اب بيتي تقميت خلخو اتم عبيتي هدا اب قدميت تقميتهم كلو ابو ايد እግዚአብሔር አምላክ ሀብል ላይ ወረደት شعور ياخو انه تريد حوي زمسل مسلي كابت مسل حقيو تحتي حوي كابت حقيو نلعل دما دمق برهان زصبارق اسرازي زمسليو نسوها ايدو تمثل زرقها بصغر سيد ما حزني منفسون امونغو سماين مدرن العلني براي املاخ ناب يورساليم وسدني نبتوش تيوشات عصد ناب بيت سمين نابيلو زري افدق نابتي كنات زلع المسلي كنات زنبرو امصاني يبل ابز صحف زي لما انت نزق قال ز حبيرنا خنرينا كلاتنا رسنا دنا بيلنا نصل اسكن غويتا لوم دما بقالكا تزاربني نبلو نግዚአብሔር قالكا نلبي يزاربو حشخ بلني اذان لبي كفتو إلنا بقدم እግዚአብሔር አምላክ نصل ابزي ابيت املاخ አለና እግዚአብሔር አምላክ ድማ አማከልናለሁ ስለዚህ እግዚአብሔር ተዛረበኒ ንልበይ ሕሹኽ በሎ ኢልና በቅድመ አምላክ نقرب እስከ ከምዚልና ክንጽሊና ኩላትና ምሳይ በሉ ጎይታ በሉ ሎማ አንቴ ኣብ ቅድሜኻ ኔኹ እንሆ ድማ ንስኻ ክትዛረበኒ ኣዛን ልበይ ክትከፍት ኣነውን ክሰምዓካ ክትረድኣኒ ጽሊ ኣለኹ እግዚአብሔር አምላክና ነመስግነካ አለና በቃልካ ተዛረበና ለልብና ድማ ሕሽኽ በሉ ተረፈ ጊዜና ሁሉ ስኻ حلفو ከባቢና አየራትና ሁሉ ንስኻ ክትሓጽሮ በመንፈስካ ድማ ክትመልኦ ንጽሊ ኣለና ንባርያኻ ጸጋ ካብዝሓሉ ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይኹን ፓስተር ነጋ እንኳዕ ደሓን መጻኻ ረሲዕዮ ጸኒሐ ጌሽካ ቀኒኻ እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይኹን ኣብቲ ዝሓለፈ ጊዜ ኣብ ክልተ ሰለስተ ሰንበት ተኸታታለ ትምህርትታት ዳርጋ እግዚአብሔር ንልብና ዛረቦ ነይሩ ኣብ ተቀዳሜቲ እግዚአብሔር ኩሉ ይኽእል እዩ ዝዓይነቱ በሓውና ሽማግለ ተኽሊት ተዛሪብና ኣዝዩ ጥዑም ዝኾነ ቃል ኣነ ኣብኡ ብዙሕ እግዚአብሔር ተዛሪብኒ شعشعون ملي سلو نيره بدحريو شماغل موسى حاوناون قصيلو እግዚአብሔር ይሰም ይዛረብዩ ግን ከመይን ሰምዖ ዝብል ቃል ሚሩና ነይሩ ከመይ ጌርና ኢና ንሰምዖ አሰማ ማዓና ከመዩ ዝብል ነይሩ بدحريو አገልጋላ ማንኤል حاوناون ከሙ እግዚአብሔር ይርኢዩ ይሰምዕ ጥራይ ዘይኮነስ እግዚአብሔር ይርኢዩ ኢሉ ክልተ ክፋል ምርአይ ከም ዘለዎ ሞት ሓደ ክፋሉ ጥራይ ከም ዘርአይና ሪና ነርና እግዚአብሔር ኣብ ድኻምና ኣብ ሽግርና ኣብ ጸበባና ኣብ ጭንቀትና ኣብ ዝኾነ ይኹን ነገር ይርኤናዩ ኢሉ ጥዑም ዝኾነ ቃል ኣካፊሉና ነይሩ ሎማ አንተ ድማ ተሓንቲ ክፋላ ታ ዘይገለጻ ኣነ ከገልጻ እየ ማለት እግዚአብሔር ብኸመይ ይርኤና ንዓና ኣብ ቅድሚኡ ክንከውን ከለና ኣብ ቤቱ ክንህሉ ከለና እግዚአብሔር አምላክ ብኸመይ ዓይነት መገዲ ዝርኤና ንዑ ዝገልጽ ሓሳቢና ክንሪ ቅድሚ ናብዚ ሓሳብ እዚ ምእታዊ ብዛዕባ ነቢ ሕዝቅኤል ንሽተይ ክዛረብ ደስ ብለኒ ማለት እዩ ኩላትና ከም ንፈልጦ መጽሓፍ ትንቢት ሕዝቅኤል ኣዝዩ ዓቢ መጽሓፍ ሓደ ካብቶም ዓበይቲ ነቢያት ተባሂሉ ዝጽዋዕ ብዙሕ ዓመታት ድማ ዘገልገለ ነቢ እዩ ኣብ ኢየሩሳሌም ቅድሚ ኢየሩሳሌም ምዕናዋ ነቢ ኮይኑ የገልግል ነይሩ እዩ ድሕሪኡ ድማ ኢየሩሳሌም ብምርኮ ህዝብ እስራኤል ናብ ባቢሎን ምስከዱን
كم سو بدما نسون تماريخ دما ناب سدت كيدو أبت سدت دما نتهزبي يقلقل نيري እግዚአብሔር ክዛረቦ خلو دما زاد صحفت زي أخذ صحفة خلو أمركو أبترو ربا كبار زبهال توم إسرائيلاويان زقمت له زنورو خمس حجي معسكر سدتنياتات لنا أن نصوعه أبتجزيت دما مروخات إسرائيل زنبرو أو خلويو እግዚአብሔር እንታይ ገይርዎ መሲልኩም ተዛሪቡ እስከ ኣብ ስደት ከለ ተዛሪቡ እስከበሉ እስከ ስደት ተዛረበን እስከንበሉ هو نحن أكو أبتعم بوتا كله أبزلوا كله أبزملألو جزاها ملو دقها ملو كله أبزلوا يساتهم جن من نجار أبزيبلو أمدرس الدت مودما أبرخاتات كله كله نجار زيل أستعوليهم زازر بازيا كله نجار كبد كزمرو أي كلو كتسليو أي كلو أبتجزيتي تصحيف الله مزمور داويت مزمور يرسالي با زوب مرولنا أنت بلومسي أنت عملهم كم يجرنا عدوغانا خنزمر شعوب مسنقوناس أمنتاي تسقيلو نيري زبل أحول أتأبيت أملاخ زوعل زنبر مسنقوتاتو كواي أتبزي عرفتي نجزي أبيهر مسجن اللو زنبر كواي أتداويت نقولهم نعلي 14 زأخلو مزمران أمكن بيت مقدس كوينهم نجزي أبيهر كمسجن اللو زسرحو مسارهم زيكاتاتو كواي نيرو جنان تايب للو جدا هم يجرنا هنزمر مو مسنقطاتنا كوا من تاي تسقيل له عول تسقيل له عنشتي قرب تتلي له كمي أبز خمزز أمسل بوتا كلو እግዚአብሔር أملاخ سب له وكبرنا أملاخ يا أخو እግዚአብሔር ززاربو سب እግዚአብሔር زتمتو سب حشخ زبلو سب الله حدا خباتاتهم دما نبي حزقيل نيرو تصحفتي قلب قالا خما غيرو قميطوالو انا مستم مروخات ابروبا كبار كلخو እግዚአብሔር نعي برأي تجلصلي اي خطعم امدر سدت امدر مكرا امدر شجر اب صببا تسفا اب زيبلو እግዚአብሔር እንታይ ይገብር እስከ ይዛረብ እስከ ብሉ ይርኢ እስከ ብሉ هو بار بخلت ملكو عينا خنريو እግዚአብሔር ዝሪኦን እግዚአብሔር ዘይሪኦን أبزات صحفتي أبزات شامنا معرفة زي عند هردارينا خوينا كم زي جيرو قليت أولو كنا دما أبسات سيت عمتو أبتاسات سيت ورحي كابتا ورحون أب حم سيت معلتي أبيتي تقمي تخلخو تايمالتيو أبتي معسكر نايتو مروخات كلوس نناتهم جزاس لزلوم أبتي سدت كلخا ننات كابيس لزلخا أب جزاي تقمي تخلخو اتم عبيتي يهوداون اب قدمي تقميطهم كلو كلت عينت سبات نراي ابزيا اب حنت بيت ابزا دراش زياس بزحات زبلنا مالتي غندما كلت عينت نبي حزقيل الله عبيتي اسرائيل دما الله ازوم عبيتي اسرائيل زبهلو كمي زا مسلو مخانو من الشيء كبره متى منياتو ميزانو متى نكردانا كمز نورمال بعد ما زصقوش باقلتات ارغوتي ايكونن زبل زلو ابسي اب اسرائيل እግዚአብሔር አምላክ ንሙሴ ዝተዛረቦ ነገር አሎ اب اسرائيل سي عبيت السبات كندي زاخلو قصرم 7 زاخلو السبات انتي كغبر كحري كم زلوومو نساتهم دما مسኡ مستوم كانت ابت بيت مقدس تطو كبلو اب زخونه يخون ነገር دما مسخلو ازي ناي እግዚአብሔር بلان ወይ ካና እግዚአብሔር አጀንዳ እግዚአብሔር አምላክ ንሙሴ እንታይ ልዎ 7 سبكاب إسرائيل حري عبيتي تاي مالتيو مكرات زخونو لبامات زخونو بسلات زخونو بتمرتون بتناتاتهم امنتن هايمانوتن بتناتاتهم سرعتن اقبابن بتناتاتهم هايمانوتن بتناتهم بحلن انتاي زخونو ازيوم بلحتن لباماتن زخون نمنتاي اسكن نتهزب متان كتقمو اسكن بل نتهزبي متان كتقمو كابت هزبيهم زمصو كابت هزبيهم زحري ككب ماي بيت يوم دما زحري 10 تخلت ماي بيت اسرائيل الله ككب ماي بيتهم دما انتاي يغبرو يحري اجي زياتهم يوم مسمن زخون مسيلكم مس موسين مس ارونن مس ميريامن مستوم كهناتن كله غزي الله زخونه يخون ነገር كغبر كلو ازوم عبيت اسرائيل زياتهم كل غزي الله تاي مالتي زي اتم عبيت اسرائيل وانت ماريخهم كيدم الله مالتي اتم استحريون تماريخهم كيدم الله مالتي اتم كم ماي بيتو
ككاب عليتو ككاب كلهم نا إسرائيلاويان يهزبي يتقميهم نتوم هزبي يقلقلوهم يوم يمخروهم يوم زتبهلوس نساتهم ون كم هزبهم عج عبس يحوهم تماريخهم نم مدرس الدت كيدو سلازد ما هزكيل أبتي مدرس الدت أبيتو خلو توم عبيت إسرائيل دما نبيت هزكيل نبتي النبي أملخ مسيم مالت يجرمني كم ببو خلخو زي أكلي ترعي نا هزكيل بايزوي هزكيل يزس النعزل له تي مبقسي حسابيون إتا سالسيت بيت المقدس تسرح له سلازغنت انت أيت حساب زبلي جن بحافشات مصحف دما أملاخ أبز فقد حد مع التقدم مهراينا إجزابير أمونيو سلازي أبزا بيت زي آخر لوس حتى ودو مسيوم يخونو إجزابير انت يبلالو سخا نبي إجزابير يخا سخا دمس أملاخ تسمع سبيخا سخا راي أملاخ زلكا راي أملاخ تستري سبيخا مو እግዚአብሔር እንታይ ይብላሉ አብዝ ምድር ስደት እዚ ምክንያቱ ከቢድዮም ዝሐልፉ ነይሩ ማ ምድር ስደቱ ነዛዝ ሰቲዋ ማይኳ እንታይ ሎም ጽሕፈማሎ በዋጋ ኢና ንሰቲ እንታይ ማለቲ ገንዘብ ከፊልና ኢና ንሰቲ ቀደም ኣብ እስራኤል ግን ኣብ አፍ ደገ ቤቶም ዒላ ኹዒቶም እዮም ቀዲሖም ከም ድሌቶም ዘሰትዩ ነይሩ ኣዝዩ ኣብ ከቢድ ኩነታት ከለውዩ ናብ ሕዝቅኤል መጽኦም ኮፍ ምስበሉ ድማ زجرم نجار كوينو مالتيو أمونغو أتوم عبيت إسرائيلن أمونغو هزكيلن مفل لاي كوينا أملاك كابزاي وتزي أي سورنا دنجت ساتو مسو خلو هزكيل رأي مرأي جمير أما أكلهم مالو مساتاتهم مالو بتحدوا جندما اسك مساتاتهم يلن اسكبلو بسجا بأكل مساتاتهم الله جناخ مساتاتهم يلن كوفيلهم كحتوا وديهم ويكا ملقت دي خنقرهم ويكا أنتايو أب حدا جزاخ لو جنا نسو حدا رأي ريو كابزن العلي أزي حوز مسل كابزن تحت دما فلي زخنة ترئيت زلوا دحر دما أنتايلو إد ما تزرقيها نينا حيزاتني اسكن رأسي اسكبلو بتشاوغري اسكبلو أما كل هزمها أما كل عبيتي أما كلتهم بصلاتن لباماتن أمودما إيدك زي أبير تزرقها أيريوان كايم نساتو أيريوان يك زي أبير جن يريس كبلو هو نسكي الريو شعود ما تاجروا ولا نامسلكم بمنفس دما حفلة توصلكم سجوكم سومارلو مساتاتهم كلهم ما كلهم كله جنان تايب المسيلكم أبتصحف كدقملكم شعور يخو إنه تريد حويز مثلي كابت مثل حقيون تحتي حوي كابت حقيون العدد ما دمق برهان زن صوارق أسرازز مثلي نسخة إيد تمثل زرقها بتصوغ رأسي حزني منفسون أمونغو سماين أمونغو مدرن العل تفعلي خابهم مالتكوي مساتاتهم كله أما كلهم كله كباتاتهم بقى منفسك زي أبيهر أتيوه نسو كباتاتهم تفعلي يجرمني دما أو أنت تزولو أمن تايم منيرهم كتحزو خلو أبي يرسلين ولا بابيلون أمن تايم تماريخهم كيدو أب بابيلون يوم كيدو منيرهم أبتروبا كيبا أو خلوسي جنان تايب المسيلكم منفس مسحف مسبلني أمونغو سماين أمونغو مدرن مسوسدني كبود ما وسيدو نمنتا يتيني بالمسيلكم نبي يرسلم كتما دماتيو أبي تأمر زجرم عينات أجربكم ساتومكم سانا الله قبل الله مساتاتهم جن يلن نسو بمنفس توسيدو أب أير كوينو كوا حليفون أب روما كيبار رايزي كونس أبي يرسلم زلو نجر كرئي እግዚአብሔር አምላክ ወሲሉ ምክንያቱ ዞም ሰባት ዚያቶም ናው ምስመጹ ህይወቶም ከርእዮም ደሊሎ እንታይ ዓይነት ሰባት እዮም እንታይ ይመስሉ እንታይኦም ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላክ ቀርቡ ከለው ንዑ ኩሉ ነገር ከርእዮም ስለዚ ደለ ስኻትኩም ኣብ ዝኸፈሉ ኢሉ ንዑ ንሕዝቅኤል ግና ቅድሚ ምስኦም ዝራብካሲ ንዓ ንስኻ ናበይ ኪድ ኣብ ኢየሩሳሌም ኪድሞ እቶም ህዝቢ ዝገብርዎ ዘለው ከርእየካየ ኢሉ እንታይ ኣቆይሞም ነይሮም መሲልኩም ኣብ ኢየሩሳሌም أبتا قدست مقدسو
حدا كنئي زلعل مسلي اسك قن زلعل مسلي اسكبلو هيسمعكم من كلهم كنئي زلعل مسلي نمنتايكم غيرم مسيلكم قدمي نبيور كبيور سالم موصوم سي كاب እግዚአብሔር عليهم كاب እግዚአብሔር وديقهم كاب እግዚአብሔር تفليهم ددحري كالوت غونوت امالختي كيدهم اتن እግዚአብሔር ዝነበሮም ልቢ ጠፊው اتن قال املاخ ዝነበሮም ልቢ ጠፊው اتن ጸሎት ዝነበሮም ልቢ ጠፊው በቃ ኩሉ ነገር ሽዑ ታይ ክገብሩ ኣብ غونوت امالختي ዝረአይዎ كنئي زلعل مسلي امسيوم سي ابي يرساليم كو يكونن غيرمو امنتا اسك بيت مقدس اسكبلو ابت بيت مقدس يا اي እግዚአብሔር سي بيت مسلي غيروس وشطوم منتاي كغبر كلا عالم بقى እግዚአብሔር ዝኸውን ልቢ كلا እግዚአብሔር ድማ ከምኡ ስለ ዝገበሩ ምክንያቱ እግዚአብሔር ከም ዘይኮነስ እስከ እግዚአብሔር በመንፈስ ይዛዓይ እስከበሉ እግዚአብሔር በመንፈሱ نهزبو خزارب كله بقالون بمنفسون غيرون تا يغبر يزار بايزوي حدا معلت سله انمهارو ابزا صحفت زيا كنري كلنا ابزانا حزقيل እግዚአብሔር حزقيل مجمريا براي كغلصل خلو تقدميت ملختي زبلو انت يلو مسيلكم انتي تزرغحس انكا ذا مصحف بالعيا يلو انكا ذا مصحف زيا بالعيا تسترايو راي زغرم عينتي እግዚአብሔር كغلصل خلو ولا كمي غيري ولا حزو كصحفو خيلو يغرمني نعي ولا ناي عالم مهورات ولا كصحفون كسلون ازيو زغر أربعة انسسا أربعة قص زلوهم اب حدا غزي اغارهم كمناي مراخ زغونه زي عصف تخ زبله غناخه ناب حدا قصهم زغدو خودو خلو ناب حدا قص طراي زخدو كملسو خلو ناب حدا قص ملسو تخيلم زريو ندحريت غنا زي طمتو نابتز بكل ነገር نقولو غليصو ولا ازي غفيح غيرو أربعة منفرفر اللوم ميلو نحد حدوت منفرفر يزرقح እንደገና ተخلت منفرفر ድማ ንعኦም ታይ ገብሮም ይሽፍኖም ታይ ማለት እዩ ልክዕ ከምዛ ዕንጨት ኾኑ ዝዝርጋሕ ከሎ مستغاطم تخبر እግዚአብሔር ድማ ብልዕሊ ይሪዎ ድማ ነስ ካብኡ ይሽዑ ሓደ መጽሐፍ ወፂኡ እንታይ ልዎ መሲልኩም እስከ እንካ ዛ መጽሐፍ ብልዓያ እስከበሉ ንምንታይ ኮም ኢልዎ መሲልኩም አቀዲሙ ሓንቲ ነገር ተዛሪብዎም ኣሎ እሶም ህዝብ እዚኣቶም ዓለውትዮም ካባይ ወዲቆም እዮም ርሒቆም እዮም ስለዚ ከምዚ ድማ ዴቨሎፕ ገይሮም ኣለዉ ኢሉ ተዛሪቦ ኣብኡ ዘማዕበልዎ ነገር ኣብ ህይወቶም ተሪር ገጽ ተሪር ክሳድ ካብ ምንታይ ዝመጽ ይመስልኩም ካብ እግዚአብሔር ክትርሐቅ ኣለኻ ኣምላኽ ካብ ዛ ህይወት ዝሰውረን ሕጂ እንታይ ኢልዎም ተሪር ገጽ ስለ ዘለዎም ክትቀርብ ከለኻ ሲ ኣጆኻ ኣይትፍራሕ ኢልዎም ኣጆኻ ኣይትፍራሕ ንሳቶም ፈልጥ ተረርቲ ገጽ እዮም ተረርቲ ክሳድ እዮም ኢልዎ መታን ነዚ ትረቶም እዚ ደው ኢሉ መታን ክምልስ ክኽእልሲ እንታይ ኢልዎ መሲልኩም እንካ ዝቃል ኣምላኽ እዚ እንታይ ግበር ብላዕ ኢልዎ በቃ ሽዑ እንታይ ኢልዎ ንስኻ ንህዝበይ ብቃላተይ ክትዛረቦም ኢኻ ኣይኸጣዕም ንስኻ ንህዝበይ ብቃላተይ እንታይ ክትገብሮም ኢኻ ክትዛረቦም ኢኻ በቃ ኣይሰምዑኻን እዮም ድማ ኢልዎ ወላ ንስኻ ነቢይ ኮይንካ እንተ ተዛረብካዮም ኣይሰምዑኻን ኢኻ ግን ኢልዎም ወላ እኳ እንተ ዘይሰምዑኻ ነቢይ ኣብዛ ዓዲ ከም ዝነበረ ግን እንታይ ክገብሩ እዮም ክፈልጡ እዮም أملاك نقولنا ميستري جلسنا. سلزي زم سبات زياتهم عليهم سلزخونو ولا كاب يرسلم زوصومون علوت سلزخونه كلا زينا مو الكيدكم عم ببويهم عرف 36 أبتي نقص صدقيات زبالة مودة نقص زنبره زي تجبر حتى درجة يلن زي تجبر نوري درجة يلن زي تجبر سياف درجة يلن ولا بتوش بيت مقدس ولا أبت بيت منجستي ولا أبت هزبي ولا أبت كل خبابيتات زلوا زي جبروا نورن سياف يلن تزر زيرو الله أبو بمقنعة دماغ እግዚአብሔር أحلف خبام كلنا حج تايب لهم الله زيهم كبي يرسالهم زمزو እግዚአብሔር أبت مكراس كم مهاريهم أبت شجرسي كم مهاريهم أبت صعباس كم مهاريهم جن أي تمهارون نزكيل كزاربو خلون تايب لهم كم زين آخر إكايز جبروا زلوا كان أتنا تفيو
እግዚአብሔር ዝነበረና ድሌት መይትዩ ትንቃል አምላኽ ዝነበረና ድሌት ሕጊ ምእዛዝ ዝነበረና ድሌት ጠፊዩ ትኩሉን ገጽ እግዚአብሔር እንደውል ዝነበረና ጠፊዩ ስለዚህ እንታይ ንግበር ኣብ ጓኖት ኣማልኽቲ ዝረኣይዎ ነገር ስእልን ምስልን ኣቂሞም እዝስ ቅንኢ የለዓል እዩ ምናልባት እኮ ይሰርሕ ይኸውን እቲ ጣዖት ኣቂሞምዎ ዘለው ቅንኢ የለዓል እኮ ክኸውን ይኽእል እዩ ኣብ ኣሕዛብ ከይዲ ግን እቲ ንእግዚአብሔር ዝኸውን ቅንኢ ዘይኮነ ዘለዓልሲ እስከ ንፍትወት ስጋ እስከበሉ ንትምኒት እስከበሉ ንሓጢኣት እስከበሉ ምክንያቱ ብድሕሪ እቲ ጣዖት መንፈስ ኣሎ ድዩ የለን ኣሎ ናታቶም እጂ ነቲ ንእግዚአብሔር ዝኸውን ነገር ዘይኮነስ ነቲ ሓጢኣት ዝኸውን ነገር ዝረኣይዎ እዚ እንድሕር ደኣ ጌርና ኮይናሲ ንሕና ንእግዚአብሔር እንታይ ክንምፅእ ቅንኢ ካብ ውሽጥና ክላዓል ኢሎም ኣብቲ ቤተ መቕደስ ኣቐሚጦምዎ እግዚአብሔር ድማ ሽዑ ልክዕ ምስ ኣቐመጥዎ ገፁ መሊሱ ድማ ካባታቶም ሽዑ ንሕዝቅኤል እንታይ ኢልዎ መሲልኩም ኣነ መእታን ካሕድጎም ደልዮም ኣምላኽ ካብዛ ህይወት እዚኣ ይሓልወና ኣነ መእታን ካሕድጎም ደልዮም እዚ ስእልን ምስልን ዘምፅኦም ሉ ከነንብቦ እስከ ትፅሑፉ እሞ እንዳቐፀልና ክንከይድ ኢና ካብ ቁፅሪ 4 እንሆ ከዓ ከምቲ ኣብ ጎልጎል ዝረእኽዎ ትርኢት ክብሪ ኣምላኽ እስራኤል ኣብኡ ነበረ ንሱ ከዓ ኣታወዲ ሰብ ኣብ ወገን ሰሜን ኣቢልካ ዓይንትኻ ልዕል በለኒ ኣነ ከዓ ናብኡ ኣቢል ዓይንተይ ኣልዓልኩ እንሆ ድማ ኣብ ሰሜን እቲ ደገ መሰውኢ ኣብ ምስሊ ቅንኣት ነበረ ንሱ ከዓ ኣታወዲ ሰብ እቲ ዝገብርዎ ዘለው ትርኢዶ ኣለኻ ኣነ ካብ ቤተ መቕደስ ምንቲ ክርሕቕ ኢሎም እቲ ኣብ ቤት እስራኤል ዝገብርዎ ዘለው ዓብ ጽያፍ ትርኢ ደሎኻ ኣምላኽ ካብዛ ህይወት እዚኣ ይሓልወና እንታይ ሞ ዝብለና ቃል ኣምላኽ ንብርሃን ምስ ጸልማት እንታይ ሕብረት ኣለዎ ዲ ዝብለና ሓገ ንኣማኒ ምስ ዘይኣማኒ እንታይ ሕብረት ኣለዎ ዲ ዝብለና ሓገ ዞም ሰባት እዚኣቶም ድማ ዘምፅዎ ዘለው ገይሮሞ ዘለውሲ ንእግዚአብሔር እንታይ ዝገብር ካብቲ ቦታ እንታይ ዝገብር ብርሃን እንተዳ መፂ ኮይኑስ ጸልማት እንታይ ይገብር ይሃድም ይርሕቕ በቂ ሕጂ እንታይ ማለት እዩ ንሳቶም ናብኡ ምስ ኣምፅእዎ እግዚአብሔር ድማ እንታይ ይብላ ኣሎ መሲልኩም በቃ ኣነ መእታን ኣብ ቤተይ ከይህሉ ኣነ መእታን ኣብቲ ዝደልዮ ቦታ ከይህሉ ንሳቶም ነዚ ሓርዮም እዮም እሞ ትሪኦ ደለኻ ዝገብርዎ ዘለው ጽያፍ እስከ እግዚአብሔር ይርኢ እስከበሉ ይርኢ ወርቅ ዝኽውወሎ ነገር የለ ኣብ ገለ ድማ ከምዚኣ ትብል ጥቕስላ ዶ ሓቀይ ሓጢኣትሲ ኣይክወለካን እያ ትብል ጥቕስላ ዶ ኣይክወለካን በቃ ይዕንትኻ ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ዝብላኻ ኣላ ዶ የላን ንዝኾነ ይኹን ካብ ገጽ እግዚአብሔር እንታይ ኢሉ ሞ ዳዊት ኣብ ሰማይ እንተደየብኩ ንስኻ ኣውለኻ ኣብ ምድሪ ተለኹ ንስኻ ኣውለኻ መንፀፈይ ኣብ ሲኦል እስከበሉ ኣብ ሲኦል ተገበርካስ ኣብኡ ድማ ኣለኻ እንታይ ማለት እዩ ካብ ገጽ እግዚአብሔር ዝስወር ነገር የልቦን ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ግና ከምዚ ገይሮም ሽዑኡ እግዚአብሔር ኣዝዩ ኮፍ ኢሎም ከለው ብዛዕባ እዞም ሰባት ኢና ንዛረብ ዘለና ሕጂ ራእይዎ ብዛዕባ እዞም ሕጂ ኣብ ቅድሚ ሕዝቅኤል ዘለው ንሕዝቅኤል ፍልይ ኣቢሉስ እዞም ኣብ ቅድሚኻ ዘለው ትሪኦም ዘለኻ እዚ ይመስል ህይወቶም ራእዮ ከምዚኦም ዝገብሩ ዘለው ኣምላኽ ካብዛ ህይወት እዚኣ ይሓልወና ቀፂሉ ዝረአዮ ነገር ግን ኣዝዩ ሚስጥራዊ ዝኾነ ነገር ርእዩ ኣሎ ቁፅሪ 7 ንሱ ከዓ ናብ ደገ እቲ ኣፀድ ወሰደኒ እንሆ እውን ኣብቲ መንደቕ ሓደ ንኳል ርኢኹ ሓደ ንኳል ከምዚ ኣብ ማዕፆና ደሪኹም ኣለኹም ሓቂ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ማዕፆ ኾኻ ከሎ ንሪኤላ ንኳል ኣላ ደላ ኣላ ዶ ሓቂ ብምዕብል ዓዲ ስለ ዝኾነ ካሜራ ተገይራትላ ተገጢባትላ ኣላ ሕጂ ገሊኡ እውን ብደገ ኮይኑ ኣብ መደቀሲኻ ኮይካ ትሪኦ ሓቂ ኣብቲ ግዜ እቲ ግን በቃ እቶም ሰባት እሲ ኣዝዩ ሴኪዩር ብዝኾነ ኣዝዩ ጥንቁቕ ብዘለዎ ነገር ገይሮም ግናኸ ንሓደ ሕዶም ዝጣማመቱላን ዝርዩላን ንኳል ነይራ እግዚአብሔር ድማ እንታይ ገይርዎ ኣምፅዩሲ ንሕዝቅኤል ገሊፅሉ ጠምት ኢልዎ ጠሚቱ ሽዑ ሓንቲ ደቃቕ ንኳል ርዩ ሽዑ እግዚአብሔር እንታይ ኢልዎ ኪድ ነዛ ንኳል እዚኣ ፈሓራ ኢልዎ ነዛ ንኳል ሽዑ ተፈሓራስ ክንዲ ገለ ኸውን ማዕፆ ተረኺቡ ሽዑ ማዕፆ ተረኺቡ ራእይዎ ንእሽተይ ንኳል እንድያ እግዚአብሔር ክገልፀሉ ስለ ዘለዎ ፈሓራ ምስ በሎ እንደገና እንታይ ገይርዋ ፍሒርዋ ምስ ፈሓራስ ዓባይ ማዕፆ ረኺቡ ክፈቶ ኢልዎ ከፊቱ እተው ምስ በሎ ኣትዩ ምስ ኣተወ ንስማዓዮ እንታይ ከም ዝብል ንሱ ከዓ ናብ ደገ እቲ ዓፀድ ወሰደኒ እንሆ እውን ኣብቲ መንደቕ ሓደ ንኳል ንሱ ከዓ ኣታወዲ ሰብ ነቲ መንደቕ ኳዓቶ በለኒ ነቲ መንደቕ ምስ ኳዓትክዎ ድማ እንሆ ኣፍ ደገ ረኸብኩ ንሱ እውን እቶም ሞ
أبز جبرو زلوا حسوم سياف رأي بلني أتوخون ريخون نوخ بزح مسلي أتوم زتصيفوا لمم زبلوا رخصة انسساتات كلهم طاوتات بيت إسرائيل عوسنا وسن اتمندق تسيلوا نبره أبكدمي يوم سبعة كاب عبيتي بيت إسرائيل أما أكلهم دماء يازاني أو الشفان قيمو أب إيدهم أب إيد نفسه كفهم كأصنها هزوم أبو دو إلهم نبرو تي ما أزا سمايون عب تي ما أزا عطانون عبيلو نبره مسأته وسيس قرم نقريو مع صوم مسكفتس نمن يريوم نتوم عبيت إسرائيل نتوم بهزبي نتوم بموسى كاب جزينا بجزية دم ناخد نعاتهم قبل كلس كفت أتوم سولس ترايم سي سبعة سبوتا ورق أما كلهم سي نهزك إلو كان تايز جبره زسم بدأ حدا سبع له من زبال يا زاني أسكبلو زجرم سب إذا سبزي كم زي عينة صحف كتري خلهم مصحفتين داد لهم مرمروا مصحفتي وتوايز سبزك ساعة كندزي أتوكروز هو حدا نعم لخسب كساعة كندزي انتاي سلزغوني نمنتاي مسيلكم إذا سبزسي يسياس زبال نقص الله مصحف قدس برخ زغنا نقص كلها أنا نفلتين حاجة ودغني عمد كلنا من سنة متى نشي كل حاجة جن كابن سنة جميرو نجزيابير زدلي زنبرسه بيو كابن سنة جميرو كم عتولتات صحفتي بقى يسياس دما قص جزيابير كده اللي جمره نتبيت مقدس دما كحدسو جمره بزعب بيت مقدس كقدسو بقى بقولو نجر نتزبين أبي جزيابير كملسو دحراي انتاي لهم بقى تبيت مقدس سي تتحدث تبيت مقدس كم زقبروا جنزب دما يواصع إلو دما انتاي كجبر جميرو كلا علم جميرو دحار كم وجيرهم كده اللي خلص أوشتي إتي بيت مقدس سي هانت مصحف ترخيبه تا مصحف انتاي مسيلكم مصحف حقينا إسرائيل أزيو كبر من البات انت عايز بلان أبتك زي تستسائنو نيروك خوني خليو إلى إذا حسب أنا منياتو تنقص بالتعمي سربرايز كوين مسترخب أزيو تدنيقو أزيو تقريمي شعو نتا تمصحفتي زرخبي أبو نزل سبعيزي أستوعلوا لأخهم نزل سبعيزي نزل حجزوا على لسي أبو نتمصحف ترخبه كيدو ننقص توم سيزب صبوق يقبروا له كم زسرحوا له بتعمي كم زقصل له دحر الناس رحوا خلوا دما أبتوش بيت المقدس سين تاي ترخي وسك حق جزيابير سكبلو أمسوا لي لو حيزوا له خير بك دحر مسن ببودما أنت يزلنا أي لو بخي بك أزيز بس كابزي كابتقال أملاخ رح يقول له لو بك أنا من الساعة خاطو بسوحنا جرجيرو زي أبو دما أبزي قدازي أبي تراز تتصوته أبي ناي أملاخ سبيو زحزنك كأجن ودو جنا كم تأبو يكونن أملاخ كابزاي وتزيان كلها تنايسورنا بتعمي زحفرك بك بتعمي زفرحك كم زي أم صحف قدس ندهر دارينا يا خوي الناس ساميل كاب كل عنا تجميرون أملاخ زفلتي أكيد نم بودو تصحف سك من الهسكيل قدامي ساميل زوج على سب ندهر داليم ومهان قدامي ساميل معرف ثلاثة كم زي يبلنا بزعبان أي ساميل يزارب مسؤو كلها ناون أزي أقداسي حساب سلزغونه قدامي ساميل دي لكم اوكي كلا قدامي ساميل شو مناي معرف مالتي قريته قدامي ساميل شو مناي معرفكم ببلكم يمو مزغنا تحزينا كون دما ساميل مسارجه ندقو اسرائيل فردي قبرو سمت بخور خا يوئيل ادخل ايكا ابيا نبره بير شبع فراد نبرو اتوم دقو بمجدو أيكدون نفس السعادة أبلو بمالدي تقبلهم دما فردي يغنون نبرو شعوب زلوا عبيت إسرائيل تأكيبهم ساميل نبرابا مسمو إنه أريكا خا دك خا بمجد خا أيكدون أملاخ كبزه وتزيا يحلونا
كمزي نورمال تمثل سمع بيلكا تحلف كلها ግን ንሽይ ዕሙቕ ኢለ ክዛረበላይ ኣዝያ ተገድሰና ስለ ዝኾነት እስከ ተገድሰና ያትብልስከ أو زي تقدسكم سبات الله مداكم حفظ يبلكم أملاك باركم اجي ساميئيل مالت كاب كل عنتو أتحيزو أبيت أملاك زعبي كاب زولد أستوعب الله يزولكم زلو كاب زولد مجمرتا أتزيو بتنبيتن بصلوتن زتولد قول عاي أديو هناب كلمة زي أبير أملاك سأليا لمينا انتي لا لمينا مسيلكم ولاد هابني أنا دما نبرسو أنت يحلفني ملات الزبال يحلفني أب أي تودني أتا سنتنسس دقيمكم رأي وايكم ملو عدمي دما نعخا خوفي تاي مالتيو ناتي يكون النيات والزلا أنا نساميئيل كعبيو حدار كجبر زرق خمس شعو ولدو خطرف أي كون ولد زلم من زلخو ناي هنا صلوتي تلمنو زلا متان ولاد زي بالله خويناس ولاد كتمص زرد ما حد يخترف كم عينت قل نجرات ندار حسيمنا أيكونن لسه زمن ريايات صلي نيرا كبابي ريايات بتجزيتي اسك رأي أي نبرن اسكبلو الأملاك وحيد نيرو اسكبلو إذا صرت تسمع ويا بكن مجزي أبي رام الله تصلي نيرا إذا أوش ساعة تسمع ونجزي أبير زخون سب بيتحتت نيرا بك هابني تبعتاي نصور دما أنا دما أنت كجبري نعخا كبوي كوفيو إيه بكا كما يعتبر تاتقصي اسكن نملو عدمي اسكبلو بكا زتوفيو نجزي أبير زتفليس أبيو نازراو خويني نازراويان كلتيهم قال يوم مستوسنا عمتاتهم قال يوم قنا عدميهم ملو سلازي مستوم عدميهم ملو زتوا أبو سبات مستوم زتفليس أبيو عبيو كعب خلو دما بيت مقدس دما أتياتو أبيت مقدس دما دم ساملاخ الناس سمع عبي أجرمكم ساميل جنا أقول أخلو تقول تقص جنا أقول أخلو بكا دم سمع لنا كي جمر خلو ساميل زخ ندابله إلي سوي كاني أي سوى أخو خان كده كسكول أخوين كها بحرير كها تخون دات بالي عبي دحرايجن إلي تردي وجزابير سوي وخوني خليو بريخا سمع له متزارب شعو زي أبير واي زقلت له شعو بزعبا إلي زقلت له ميسترات سمعون تاي زقبر فت زبلك هاي بك حد جيزر وكوا خمسة تلفون يجيروا بك سوني لو زي أبير زب كي رقمك زي أبير زبلك كله نجرن نسوله كله ده حد هنا يجيروا نسدم مس عبي دما عب نبي خوي نتاي تقصتايتبل ساميل دما كابدان كسعبي إرشبع كم من تاي مسيلكم كاب شاف كاب نافا مدر عفار شاف زلو تايز بار راس دموراد زبال هكي كاب شاف ناب شاف يا مالت لك خما يا مالت تماتي كاب دان كسعبير شبع دما امون نايكزي ابير نبي مخانو يا تلتا توصي امون نايكزي بزعات نبيات نيروم يا مابتكزيتي ناي بعل نبيات نيروم يوم ناس تارت نبيات نيروم يوم جناخ ابتو صحف انتاي زبلنا زل مسيلكم مسايس كبلو امون بلو نايكزي ابير خلايك أسئلة تايبل زربو دما أمدري أيوة تغنبر أكرم زربو سي أمدري تايم مالتي زتزربو زرباس أبي زحدرس قبل بسبس قبله هو زمعاد يمعاد زمكر زملس زصنانا يصنانا بقى تقالوس بجكا أبهي وتسبات أنت زي كوينس ماتي زي كابتناي تجرينيا أتصحفا اللمود أبها بوا زربو كامدر زي ود زبال كاوستوس دعينت قالاتي كوب صخل كم زز أمثل السب تزاريبو قبل بسبات زحدر نبي ني أملاك كاب كل عنتو أتهيزو زبله دكو جن بمجد أملاك خي مرحل دكو جنا نبغي أبير أيم صومن دكو جنا نبتغي أبير خدوة زقبوم مجدي أي كدون وقعد أنت يبل مسيلكم دكو دما ممالدي يقبلون نبر أملاك كابس قبوا مالتكوي دكود ما بمجد زي أبير بتنسو زخدو ساميلكو أو كل بوتا نايب حكي اتأكيدو هيوتو بكل استمسكر له سبكو ينيرو جن أي جبران كلته مخنيات له بتحدو جن بقى نهزبي خجلجل كابدان كسعبي إرش بعسي
ንገዝኡ ግዜ ኣይነበሮን ኣምላኽ ካብዚ ኣይሓልወና ምክንያት ክኸውን ይኽእል እንዲሁ ደገ ክብል ክኸውን ይኽእል እዩ ከም ቅቡል ጌርካ ተሓስቦ ከም ቅቡል ኣገልግሎት በዚሕዎ ኣገልግሎት ገፊሕዎ ንደቁ ዝኸውን ግዜ ኣይነበሮን ኣብዚ ናይ ሎሚ ዘመን እውን ብዙሓት ኣገልገልቲ ቢዚ ኮይኖም እዚ ዓይነት ምቁሳል ከም ዘሎ ኩላትና ንፈልጥ ኢና እቲ ካልኣይ ድማ ሳሙኤል ኣብ ደቁ ኢንቨስት ኣይገበረን ኣምላኽ ካብዚኣ ህይወት እዚኣ ይሓልወን ክገብሮ ዝግብኦ ክዕብዮም ከፍልጦም ዝግብኦ ነገር ኣይገበረን ነይሩ ሕጂ እሱ ከምዚ ኢሉ ከሎ ግን ሓደ ነገር ሳሙኤል ንምንታይ ከምወሲኑ ንዓይ ሕቶለኒ ደቁ ከም ምዃኑ እናፈለጠ ከሎ እናርኣዮም ከሎ ኣካይዶም ዘይፅቡቕሲ እንታይ ገበሮም እያ ትብል ኣብ እስራኤል እሲ ፈረድቲ ክኾኑ ንሱ ምስ ኣረገስ በቃ ተካእቲ ናቱ ክኾኑ ድማስ ዓመፅ ዝለመዱ ጉቦ ዝለመዱ መገዲ እግዚኣብሔር ዘይከዱ ምሾሞም እዞም ዓበይቲ እስራኤል ተኣኪቦም መፅዮም እዞም ሕጂ ንብሎም እስከ 70 ሰባት እስከበሉ ዓዊልኩም 70 ሰባት በሉ እዞም ዓበይቲ እስራኤል ኣብዚ ብዓበይቲ ተገሊጹ ዘሎ መፅዮም ሓደ ለባም ሕቶ ሓቲቶሞ እንታይ ግብሪ ኢኻ ትገብር ዘለኻ እስኻ ኣሪካ ኢኻ ሕጂስ ንዓኻ ዝመስል ሰብ ደኣ ክተምፃልና ኣለካ ብትኽክል ንኣምላኽ ዝፈልጥ ብትኽክል መገዲ ኣምላኽ ዝኸይድ ዳ እምበር ንደቅኻ ይኮንካን ንዓና እንታይ ክትገብረልና ክትምፃልና ንምንታይ ተበልወስ ኣዝያ ተሕምመካ ምሳይ እስከበሉ ደቅኻ በሉ ዓዊልኩም ደቅኻ በሉ ብመገድኻ ኣይከዱን ከፍርሓካ ትቓል ሰውር ናይ ብሓቂ ማማ ኣዝና ክንፈርሖ ዝግባአና ኣዝና ክንጥንቀቐሉ ዝግባአና እዞም ሰባት እዚኣቶም ሕጂ ረኣይዎም እዞም ዓንቶይ ህዝቅኤል ዝሪኦም ዘሎ ኣብ ቅድሚ ህዝቅኤል ተቐሚጦም ኣለው ካብ ህዝቅኤል መልእኽቲ ደልዮም ኣለው ካብ ህዝቅኤል ሓደ ነገር ክሰምዑ ደልዩ ኣለው እግዚኣብሔር ድማ ሪኡ እንታይ ይገብር ኣሎ መሲልኩም ህዝቅኤል ሓንሳ እሞ ፅናሕ ንዓ ኸሪኤካየ ኢሉ ወሲድዎ ድሓር ድማ ብሓንቲ ንእሽተይ ንኳል ተንኮል ነይራታ ዶ ትኸውን ካልእ ሰብ ከይኣቱ ካልእ ሰብ ከይመፅእ ካልእ ሰብ ከይፈልጣ ከምኡ ዶ ትኸውን ካብ እግዚኣብሔር ግን ዝኽወል የለን እግዚኣብሔር እሲ ነታ ደቃቕ እንታይ ኢልዎ ረእስከ እንታይ ትርኢ ኣለኻ ብሰሜን ወገን ምስ በለስ ህዝቅኤል ድማ እንታይ ኢልዎ እስከ ነኳል ርኢ ኣለኹ እስከ በሉ ነኳል ርኢ ኣለኹ ኢልዎ ኪድ ፈሓራ ኢልዎ በቂ ምስ ፈሓራስ ሰብኣ ሰብኡት ዓበይቲ እስራኤል ተባሂሎም ዝፅውዑ ብራእይ እኳ እዩ ዝኸይድ ዘሎ እንታይ ማለት እዩ እዞም ኣብዚ ዘለው ብምልኦምሲ ኣብ ቤቶም ከምዚ ነገር ኣለዎም ነውሪ ኣለዎም ፅያፍ ኣለዎም እዚ ነገር እዚ ከመይሉ ይኸውን ኢሉ እዩ እንታይ ዝገብረሉ ዘሎ ዘርእዮ ዘሎ ብስጋ ኮምሳታቶም እኮ ኣሎ ኮፍ ኢሉ እኳ እዩ ዘሎ ግን ክሪኦ ከሎ ከምዚ ታሽሙ ቪድዮ እንድሕር ኮይኑ ትግረም ኢኻ ምሽ ዋ ሃገ ህዝቅኤል ድማ ኣብ ከምኡ እኳ ይኣትዩ ከሪኦ ከሎ እንታይ እዩ ዝብል ዘሎ ኩሉ እቲ መንደቕ ብምሉእስ ናይ ኣህዛብ ዘሎ ስእልን ምስልን ጣዖታትን ኩሉ መሊኡ እሳቶም ድማ ነቲ ጣዖታት እንታይ ገብርሎም ዕጣን ይዓጥኑ ዓበይቲ ተባሂሎም እኳ እዮም ኣማኸርቲ ተባሂሎም እኳ እዮም ፍላጣት ተባሂሎም እኳ እዮም ብህዝቢ ንህዝቢ ክጠቕሙ ተባሂሎም እኳ እዮም ግና ኸ እንታይ ዝብል ዘሎ መሲልኩም እዞም ሰባት እዚኣቶም ሲ ከምዚ ይገብራዩ ካብ ኩሉ ድማ ያዛንያ ዝበሃል ሰብኣይ ምናልባት ኣነ እንታይ ኮይኑ ይስማዓኒ ህዝቅኤል ምሰብኡ ፅቡቕ ዝምድና ነይሩዎ ክኸውን እዚ ናተይ እዩ ኣነ ዝብለኩም ዘለኹ ፅቡቕ ህይወቱ ዝተመስከረሉ ከምዚ ሕጂ ንብል ዘለና ንሳሙኤል ሲ ንምስክረሉ ኣለና ደቁስ ካሊእኻ ትፅበዮም ኣብ ልቢ ህዝቢ ቃል ዝቕመጥ ኣብ ልቢ ደቅኻ ዘይቅመጥ እንተደኣ ኮይኑ ብጣዕሚ ዘፍርዓካ ኣብ ልቢ ደቅኻ እንድሕር ዘይሓድር ኮይኑ ክንፈርሕ ይግባአና እንድሕር ደኣ ደቅና መገድና ናትና ተካእቲ ኮይኖም ዘይዓይልዮም ኮይኖም ክንፈርሕ ይግባአና እንድሕር ደኣ ደቅና ካብቲ እግዚኣብሔር ዝደልዮ ወፃሊ ኮይኑ ሕጂ እዚ ሰብ እዚ ኣቡኡ መጽሓፍ ተረኺቡ ኢሉ ክሕጎስ ንኣምላኽ ከመስግን ክሰግድ ብኩሉ ነገር ንሱ ግና ምስቶም ሰብዓት ቆፂሩስ ወዲ ዓበይቲ ተባሂሉ ክኸውን ይኽእል እዩ ወዲ ስቶን ድዩ ኣዝዩ ተባሂሉ ክኸውን ይኽእል እዩ ግና ኸ እንታይ ዝገብር ዘሎ መሲልኩም ኣብኡ ኣብቲ ቤት ኣምላኽ ኮይኖምሲ ጣዖታት ከምልኹን ክሰግዱን ከለዉ እንታይ ይገብር ኣሎ ይርዮም ኣሎ ገሪምዎ ኮት ድማ ገይሩ ኣንዓ ድማ ሰብዓ ሰብኡት ኣብ ማእከሎም ድማ እስቶ ነይሩ ኢሉ እንታይ ክገብሮ ከሎ
كروحو خلو دما نري هجي እግዚአብሔር አምላክ ንዑም እንታይ ከም ዝበሎም ንስማዓዮ እግዚአብሔር ይዛረበናል ዶ ንዓይ ይዛረበንሎ بحق يزبلكم زلخ نعي أنا نعي يزاربني الله جي أبتي معرف تشعت كم زيبل أو أبتي معرف شو مونت الحين كي وهي وصانا خلنا أبكر ميوم كأسب أي كعب بيت إسرائيل أما كلهم دماء يزانيا ود شافان كويمو أب إد نفس وكفهم دماء صنها عزم أو دويلهم نبرو اتما عزاء أتانون عبيلو وصه شعو أتا ود سب تم عبيت إسرائيل እግዚአብሔር አይሪኤናን እግዚአብሔር ነዛሃገር ሐዲግዋዩ ኢሎምሲ ነፍስ ወከፎም አብጸልማት አብሸሽርጓና ምስልታቶም ኮይኖም ዝገብርዎ ዘለው ዶ ሪኻዮ አለኻ ራይዎሞ እዞም ሰባት እዚአቶም ኣብ ቅድሜኻ ኮይኖም ዘለው እዞም ዓበይቲ እስራኤል ተባኢሎም ዝጽውዑ ዘለውሲ ከምዚኦም ይዝብሉ ሕጂ ቅድሜኻ ተጠው ኢሎም ዘለው ናምንታይ ወሲድዋ መስይልኩም ከምዚ ኢሎም እቶም ዓበይቲ እስራኤል እግዚአብሔር አይሪኤናን እግዚአብሔር ነዛሃገር ሐዲግዋዩ ኢሎምሲ ነፍስ ወከፎም አብጸልማት አብሽርጓና ምስልታቶም ኮይኖም አብጸልማት አብሕቡኡ ኮይኖም እግዚአብሔር አይሪ ምክንያቱ ንሳቶም ካብ እግዚአብሔር ረሒቆም ደድሕሪ እግዚአብሔር ዘይከዱ ነገራት ኩሉ ነገር መሰበለስ እንታይ ይገብሩሎ መስይልኩም በቃ ናይ ገዛ ርእሶም ጣዖታት ኮይኖም ኣብ እስራኤል ኮመኒ ነይሩ እዚ ነገር እዚ ናብ ጣዖታት ምኻድ ምክንያቱ ንሽይ መከራ ተበፂሓቶም እቶም ካልኦት ህዝቢ ተበርቲዖምሲ ናቶም አምላኽ ሓያል ኢሎም እንታይ ይገብሩ በቃ ከምዮም ዝገብሩ እቶም ህዝቡን ኢንፍሉዌንስ ይገብሩ ኣበየሎ አምላኽኩም እብልዎም እዮም ኣብቲ መዝሙር ዳዊት ከምኡ ኢሉ ተዛሪቡ ለዘም ኣበያሎ አምላኽኩም ክብሉና ከለው ለይትን መዓልትን ንብዓተይ ተቐለብኩ ኢሉ ተዛሪቡሎ ኣብ ምድረ በዳ ኮይኑ ኣበያሎ አምላኽካ ክብሉን ከለው ዓፅመይ እንታይ ይገብራሎ ይስበር እስከበሉ እቲ ባሕር ዝመቐለ ትብልዎ እቲ ኣብ ምድረ በዳ መናዝን ይብልና እትብልዎ እቲ ካብ ከውሒ ማይ ውፅኢልና እትብልዎ ሰራዊት ፈርዖን ምስ ሰራዊቱ ኣብ ባሕሪ እትይዎ እትብልዎ ሕጂ ደኣ ኣብያሎ ንዓና ደኣ ከምኡ ዘይገብር ክብልዎም ከለው እንታይ ይብልሎም ፀላኢ ኣብያሎ ኣምላኽካ ክብለኒ ከሎ ለይትን መዓልትን ንብዓተይ ተቐለብኩ እንታይ ማለት እዩ ኣምላኸይ ይፅረፍ ኣሎ ኣምላኸይ እዚ ባሕሪ ዝመቐለ ኣምላኽ በዚኣቶም እንታይ ማለቶም እዮም ሕጂ መሲልኩም أملاكنا قاب أملاككم برتعيهم زلون زلوت بيت indirect speech ناتهم بك أملاككم تزبرت نيرو انتي مقبركم نيرو موصاكم بدحادكم نيرو جن أيكونن أملاكنا برتعيو شعو حزب إسرائيل دمان تاي قبرو ددحر قوانوت أملاك تدما يخدو شعو أبب بيتهم دمان تاي قبرو اسكا تعوت يغمتو اسكبلو سلن مسلن يغمتو اسكبلو زي إمبار ريو أبزو خوف مسبلو اسكي إلا بكرميو مالو كري كلو زوم سبات زياتهم أبنوس وكف بيتهم زي እግዚአብሔር ዘይደልዮ ነገር አለው ማለት ነፍስ ወከፍ ቤትና እግዚአብሔር ይሪዮ እስከበሉ ቤተ ይሪዮ እስከበሉ አውልኩም ቤተ ይሪዮ እስከበሉ ሁወ ይሪዮ ይፈልጦዩ እግዚአብሔር አይስወሩን አቤትና አንተ ያለው አቤትና አንተ ይግበራሉ አቤትና አንተ ይስራሐሉ እግዚአብሔር ይሪዮ እዩ ስለዚህ እንታይ ዝብ ዘሎ ሕጂ ናባኻ መጽዮም ዘለው ኣነ ግና ካብዛ ኣብ ዝተቐሚጦምሉ ዘለው ቦታ ኣበይና ይርኢ ያለኹ እስከ ኣቤቶም እስከበሉ ኣቤቶም ተሓቢኦም ኣብ ብርሃን ዘይኮነስ ኣብ ጸልማት እስከበሉ ኣብ ጸልማት ኣምላኽ ካብዚ ህይወት እዚ የውፃና እግዚአብሔር መታን ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ክገብር መሲልኩም ናብቲ ቁኑዕ ዝኾነ ናብ እግዚአብሔር መታን ክመልሶ እግዚአብሔር ንሕዝቅኤል ንበይኑ ፈልዩ በቃ ኣማእከሎም ከሎ ባይ ዘ ወይ ሕዝቅኤል እንዳራንቢኩማ ተደጋጋሚ ዛቃል እዚኣ ይምፃዩ እቶም ዓበይቲ እስራኤል ድማ ምዕራፍ 14 ራእይዎ ኢኹም እቶም ዓበይቲ እስራኤል ድማ መፅኦም ክነንብቦ ዶ እንታይ ከም ዝብል ንስማዕ ምዕራፍ 14 ሕዝቅኤል ካብ ቁፅሪ 1 ምዕራፍ 14 ካብ ቁፅሪ 1 حيالو كابتم عبيت إسرائيل كا نباي مسيوم أب كدمه تقمت حيالو كابتم عبيت إسرائيل دما مسيوم أب من تقمتو أب كدمه يسكبلو أب كدمه تقمتو كم زبل كالك زيابير دما مسأني نسوم مسموس نعتاتهم زي كونس زيابير دما نبي إسكيل دما تزاربو جمير أتاود سب زوم سبات زياتهم نتاوتاتهم أب لبهم أحديرهم وقالوا نتم عنك في أبصهم كأب كدم جزهم أقيمهم وقالوا كم يلوم دايم بزياتهم زحتت أملاك بزي وتزحلونا كم
ገይረም በዚኣቶም ኣነ ክሕተት ንዓይ ክሓቱን ኢሎም ክመፁ እዚኣቶም ምክንያቱ ኣብ ውሽጢ ልቦም እስከበሉ ዓዊልኩም ኣብ ውሽጢ ልቦም በሉ ኣይሰማዕኩምን ኣብ ውሽጢ ልቦም በሉ ጣዖታቶም ኣቐሚጦም ኣለው ጣዖታቶም እስኪ እግዚአብሔር ንልበይ ይርአዩ እስከበሉ ንቤትና ጥራይ ኣይኮነን እግዚአብሔር ንልብና ይርኦ እዩ ካብኡ ክንስወር ኣይንኽእልን ኢና ልብን ኩላሊትን ዝምርምር ኣምላኽ ተባሂሉ ተጻሒፉሉ ቃል ንልቢ ይርኦ በቃ ካሓትዎ ኢሎም መፅኦም እንታይ ማለት እዩ እግሮም ኣብዚ ስጋኦም ኣብዚ ልቦም ግና ኣብ ካልእ ኣብቲ ዝኣምንዎ ጣዖት ኣሎ እግዚአብሔር ክርኢ ከሎ እዞም ሰባት እዚኣቶም ናብ ቅድሜኻ መፅኦም ዘለው ንዓይ ደልዮም ኣይኮኑን መፅኦም ዘለው በዚኦም ድማ ኣነ ክሕተት ኣይክእልን እየ ከመይ ገይረ ክምልሰሎም ነዚኦም ምክንያቱ ልቦም ዘይሃቡኒ ልቦም ዘይከፈቱለይ ልቦም ንጣዖታት ሂቦም እንዲኦም እግሮም ናባይ መፅኦም ዘለው እዛ ኣብ እስራኤል ብዙሕ ግዜ ተጻሒፉሉ ሓቀ እዚ ህዝቢ እዚ ብኣፉ የኽብረኒ ልቡ ግና ካባይ እንታይ ካባይ ርሑቕ እዩ በቃ ልቡ ኣብ ቤቱ የለን ልቡ ኣብ ቤት ኣምላኽ የልቦን ልቡ ኣብ ካልእ እዩ ዘሎ እዩ ዝብል ዘሎ እዞም ሰባት እዚኣቶም ድማ ነቢ ኣምላኽ እዩ ራእይ ይርዩ ድምፂ ሰምዕ ኢሎም ካሓቱ ክመፁ ከለው እግዚኣብሔር ድማ ንልቦም ምስ ረኣዮስ እዞም ሰባት እዚኣቶም ኣብ ልቦም ዘቐመጥዎ ነገር ኣለዎም ኣብ ልቦም ዝሓዝዎ ነገር ኣለዎም ናቶም ዘምልኽዎ ጣዖት ኣለዎም ስለዚ ካብኡ ከይወፁ ከመይ ገይሮም እዮም ንዓይ ዝሓትኒ ወረቅታ ቃል ክትተርገለ ሓቀ ከመይ ገይረ ኣነ በዚኣቶም ይሕተት ኢሉ እግዚኣብሔር ከምዚ ቁጥዕ ኢሉ ተዛረበ እዩ ዝመስል ነቢ ሕዝቅኤል ንቐፅሎ እንታይ ከም ዝብል ንስማዕ እዮም ኣታ ወዲ ሰብ እዞም ሰባት እዚኣቶም ንጣዖታቶም ኣብ ልቦም ኣሕዲሮምዎ ኣለው ነቲ መዕንቀፊ ኣበሰኦም ከዓ ኣብ ቅድሚ ገጾም ኣቂሞምዎ ኣለው ከመይ ኢለ ደኣ በዚኣቶም ክሕተት እየ ስለዚ ተዛርቦም እግዚኣብሔር ኣምላኽ ሓደ እኳ ካብ ቤት እስራኤል ጣዖታቱ ኣብ ልቡ ዘሕድር ነቲ መዕንቀፊ ኣበሳኡ ከዓ ኣብ ቅድሚ ገጹ ዘቕውም ኣነ ዘቕውም ኣብ ነቢዩ እውን ዝመፅእ ዘበለ ኩላቶም ብሰሪ ጣዖታቶም ካባይ ዘንቢሎም እዮም እሞ ንቤት እስራኤል ብልቦም ምእንቲ ክሕዞምሲ ኣነ እግዚኣብሔር ከም መጠን ብዝሒ ጣዖታቶም ክመልሰሎም እየ ይብል እግዚኣብሔር ኢልካ ንገሮም ከመይ ኢሉ ተዛሪቡ እንታይ ማለት እዩ ልቦም ምሳይ የለውን ልቦም ምሳይ ዘየለ ግን ንዓይ ክሓቱን ይመፁ ኣለዉ ልቦም ምሳይ ዘየለ ንዓይ ዘይሃቡንስ ካባይ ግና መልሲ ደልዩ ኣሎ ግና ከም ዝበሎም ኣነ ክንድተን ኣብ ውሽጢ ልቦም ዘሎ ጣዖታት ዝገብርዎ ከምኣ ገይረ ክምልሰሎም እየ ክቐፅዖም እየ ማለት እኳ እዩ ኣምላኽ ካብዚ ህይወት እዚ ይሓለወና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ክንቀርብ ከለና ክንረኣይ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ክንቀርብ ክንረኣይ ከለና ሓደ ነገር ክነግረኩም እየ ኩላትና ንፈልጦ ዛንታ ኣሎ ቦ ቢለ ምናልባት ጉዳይ ግዜ ወሲደ ክኸውን ክእል أبراهام كلاتنا نفلتين حكي نعم لخسب እግዚአብሔር ዝፀውዖ ዓቢ ዳርጋ ኣብ ዓለም ኣብ ዘለው ካብዚ ስመዩ ኣስማትሲ ኣብ መጽሓፍ ቅዱስ ካብ ዘለውን ካብ አብርሃም ዝዓቢ ሰብ ኣሎ ኢልና ሳይንፅውዕን ኢና በቃ ካብ ሰባትሲ እቲ ዝዓበ አብርሃም ኣብ ገለ እዋን አብርሃም ክትሪኦ ከለኻ ግን ብዙሕ መሰናኽላት ከም ዝሓለፈን ካብቲ መስመሩን ከም ዝወፀን መጽሓፍ ቅዱስ ታይ ገብረናይ ይነግረናይ أبراهام نسبيتو طعم سبيني راح كده أبقى نسبيتو خرّاي كله حراي شي زبالكي يخون زعيدة حكيده ولا نتيج زي أبير زاتو نجر بقى ولاد نس أنا تسي نجز أرس أجندة حيزها متيا بقى مو أنا كولد هيك الكون مو زت أمت كواسب الله تخونه كأد ما خاب أولد كنا ترف نخلي ناقله نسو وا زي أبير زبالنا كله أكن مبالسي نبأ أتو مسؤولة تستاس حفتس كانوا كيتوسخ أبراهام دمان أباءته أزيد بقى ما حكيمش واي نسبيتو زان ديو نسبعة الزوزون دي أتبايلو زنقرلو قال لي أقر ماكم من قلنا እግዚአብሔር بتحمي ذا سقوم تزياسي ذا سقوم تزيا تاي مالتيو أبكر مسارة الرأي كله أبراهام واي زن يا وين ديو من ديو بخلو نجر حكي جيت ويا بيلنا دماء نا أبراهام أبكر مجزيابير دو نبلحج اللهم دم جي بزي سار الله أبكر مسارة حياة وايو أبكر مجزيابير دماء تتأو نبله مجزيابير دماء قصو خويلو رحيو بك أي رأي نزلو
ምክንያቱ ካብ እግዚአብሔር ሒቁ ስለ ዝኾነ ሓቀ ሽዑ ኣብ ምዕራፍ 17 ክዛረቡ ከሎ እግዚአብሔር ኣምላኽና አብርሃም እንታይ ኢልዎ ዘሎ አብርሃም ኢልዎ ምሳይ ክንብላ ኢናሳ አብርሃም በሉ ኣነ በሉ ትኹሉ ዝኽእል ኣምላኽ ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹም ከኣኹን ኣብ ቅድሚ ሳራ ኣይኮነን በልዎ ኣብ ቅድሚ ሰብኣይ ኣይኮነን በልዎ ኣብ ቅድሚ ሰብ ኣይኮነን በልዎ እስከ ኣብ ቅድሚ ኣምላኽ እስከ በሉ ኣብ ቅድመይ ተመላለስ ኣብ ቅድመይ ኣነ እቲ ኩሉ ዝኽእል እየ ዝጨንቀኒ ነገር የልቦን በቃ ወላ ሓንቲ ዝጨንቀኒ የለ ወላ ሳራ ኣነ ኣሪገ እኳ ክትብል ከላ ክምልስ ከሎ እስከ ምሳይ በሉ ንኣምላኽ ዶ ዝጨንቆ ነገር ኣሎ እስከ በሉ ጓል 9 ትኹን ጓል 7 ትኹን ጓል 5 ትኹን ንኣምላኽ ዝጨንቆ ነገር የልቦን ንኣምላኽ ዝጨንቆ ነገር የልቦን ይኽእል እየ ንሱ ሕጂ ከምኡ ክትብለካ ከላሲ ንዓይ ኣይዘከርካንን ንዓይ ሓሰብካንን ከመይ ኢለኸ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ደው ክብል የልካ ሓሰብካን ዕድል ህበካ ኣለኹ ኢልዎ ሕጂ ከም ብሓድሽ እስከ በሉ ከም ብሓድሽ እስከ በሉ ኣብ ቅድመይ ተመላለስ ንሕና በሉ ከም ብሓድሽ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምምልላስ የድልየና እዩ ናይ ብሓቂ ዝብለኩም ዘለኹ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምምልላስ እግዚአብሔር ከም ዝፈልጦ ህይወት ምምልላስ ምስ እግዚአብሔር ምንባር ካብ እግዚአብሔር ወላና ሓንቲ ኻሊት እንተዳ ተፈሊና ጸላእልና እንታይ ዝብል መሲልኩም ዲያብሎስ እቲ መጻርርትኹም ዝውሕጦ ደልዩ ከም ዝጓዝም አንበሳ እንታይ ይገብራሎ 1 ሰከንድ ውፅእ ተዳልካ ኮይንካ ምንጥል ሓንቲ ኻሊት ዝብለኩም ዘለኹ ሓንቲ ኻሊት ምንጥል ሕጂ ከም ዝጓዝም አንበሳ ኮይኑ እንታይ ይገብራሎ ይዘውር ኣሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንመላለስ ኣምላኽ ንኹላትና ጸጋ ይብዛሓልና ብሓንቲ ጥቕሲ ክውድእ ኣብ ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ክምዕዶ ከሎ እንታይ ከም ዝበሎ ክንሪኢና ሞ ብኣቢለ ክውድእ ቃልኣት የለኹ ኣምላኽ ኣብ ዝፈቐዶ ሕዝቅኤል ኩላትና ክንመሃራ ኢና ቀዳማይ ጢሞቴዎስ ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ክምዕዶ ከሎ ከምዚ ኢልዎ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ካብ ቁጽሪ 11 ክሳብ ቁጽሪ 16 ዘሎ ክነንብቦ ኢና ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ካብ ቁጽሪ 11 ኣታ ናይ ኣምላኽ ሰብ ንስኻ ግና ካብዚ ህደም ደድሕሪ ጽድቂ ኣምልኾ እምነት ፍቕሪ ትዕግስቲ ህድኣት ሰዓብ ጽቡቕ እምነት ገድሊ ድማ ተጋደል ነታ ተጸዋዕ ካላ ኣብ ቅድሚ ብዙሓት ምስክሩን ጽቡቕ ምእማን ተኣመን ካላ ህይወት ዘላለም ሓዛ ክልተ ነገር ክዛረብ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ እንታይ ብለሎ መሲልኩም ጽቡቕ ገድሊ እምነት ተጋደል ጽቡቕ እምነት ገድሊ እንታይ ማለት ናይ እምነት ገድሊ እምነት መከራ ኣለዋ ሽግር ኣለዋ ፀበብ ኣለዋ ማእሰርቲ ኣለዋ ውርደት ኣለዋ ኩሉ ነገር ኣለዋ ክብረት ድማ ኣለዋ ክብርና ኣምላኽ ይኹን ክብረት ድማ ኣለዋ በቃ በእምነት ክትመላለስ ከለኻ እግዚአብሔር ኣምላኽ ድማ እምነትና ይርአ ሕጂ ጽቡቕ እምነት ገድሊ እምነት ተጋደል ምስ ተበለ እታ ተጸዋዕ ካላ እስከ ኩላና ኣብ ቅድሚ ብዙሓት እስከ በሉ ኣይሰማዕኩኹምን ኣብ ቅድሚ ብዙሓት ዝተኣመን ካላ እምነት ኣርእይዎም እኳ እዩ ንብዙሓት ሰባት እኮ ኣርእይዎም እዩ ጢሞቴዎስ ቆልዓ ከሎ እዩ ንጎይታ ስዒቡ ንእሽተይ ከሎ ሓንቲ መፅሓፍ ኣንቢበ ኣለኹ ኩሉ ግዜ ኣብ ልበይ ዘይትጠፍእ እንታይ ትብል ኣውሲ ጢሞቴዎስ ንጳውሎስ ክሪኦ ከሎሲ ምናልባት ወይ ወዲ 10 ዓመት ወይ 11 ኣብ ኣኸባቢ እዩ ነይሩ ገና ከምዚ ካብ ቁልዕነት ውፅእ ኢሉ ናብ ብስለት ዘይከደ ሽዑስ ኢሉ ኣብኡ ብእምኒ ክፍፅፍፅዎ ከለዉ ንጳውሎስ ኣብ እታ ሊስትራን እትበሃል ከተማ ጢሞቴዎስ ሲ ነይሩ እዩ ኣብቲ ከተማ እቲኣ ነይሩ እዩ ምክንያቱ ብእምኒ ፈፅፊፆም ጎቲቶም ካብ ከተማ ወፃዮም ኣውፅኦም ደርብዮምዎ ኣብኣታ ትብልታ ጥቕስ መሲልኩም እቶም ደቀ መዛሙርቲ ድማ እንታይ ገይሮም ከቢቦምዎ ከሎ ካብቶም ደቀ መዛሙርትስ መንመንን ኣለዋ መሲልኩም ኣዲኡን ዓባይን ኣለዋ ኣዲኡን ዓባይን ኣለዋ ምክንያቱ ካብቶም ደቀ መዛሙርቲ ኣውዝኑ ምክንያቱ ንሱ ኣዲኡን ዓባይን ኣመንቲ ስለ ዝነበረ እቲ እምነት ካብ መን ተቐቢሎ ካው ሕጂ ጳውሎስ ምስ ጎሓፍዎ መይቲ ኢሎም እዮም ጎቲቶሞ እቶም ደቀ መዛሙርቲ ድማ ናይ ግድን ክኸዱ ስለ ዘለዉ ከይዶም እንታይ ትብልታ ጥቕሲ እስከ ከቢቦምዎ ከለዉ እስከ በሉ ሕጂ ኣብታ ጥሕፍሲ እንታይ ይብልሲ ጢሞቴዎስ ሓደ ካብ ማእከሎም ንእሽተይ ቆልዓ ኮይኑ ምስ ኣዲኡን ምስ ዓባይንሲ ኣብኣ ነይሩ እዩ ሽዑ ነቲ ዝኾነ ደም በዚ ጃሕጃሕ ኢሉ ተፈፃፊፁ ምስ ረኣዮሲ ንብዓት ጀረብረብረብረብረብረብረብረብ ኢሉ ቆልዓ ስለ ዝኾነ ፈሪሑ ስለ ዝኾነ
دحريت باولوس كصحف له خلص أفتح خليت ملقت انتايلو نبعتك ذكيرة تقول تغسل الله أفتح تاش من هريق ما خينكم نبعتك ذكيرة إتي كاب عباي كان كاب عدي خان زد تقبل كايو امنت كنت بزعبوخ زارب كله انتايلو مسيلكم زاد بدا بيزي أخص فيلك خلو خص اسك نبعتك ذكيرة اسكبلو هو جرب رب كتبل كلها جنا قلع خلها كوت حسك أخذ ما يلف تختصر كله نسخة جنا نأمنتي ننورتي نفقري نعقلي نتعجستي أتصبي كان تاي قبر كيلو صعبك شو أبا أنت يلو إتي أبع الاستران زبط صحن مكرة تفلتي خا إلو الله رياخ ما كم يجرو تحيز وانا له إتي أبع الاستران إتي أبا أنصوك أتخب كله زبط صحن مكرة نسخة أنت تقبري خا أتصبي كات فلت من يعطيني عين مسكر سلزنا برا هجين تايو كابتا جزيتي تيميتيوس نب باولوس كسعبو وسينو نتأمنت سعيبو باولوسو فتيو حزوو خيديو أب كل بوتا شعو أب تخلى يقعزو مس باولوس كين عيو كلا يقعزو بمودو رأي وهجي باولوس نبي كاتخلو نب كنكرياس كاتخلو باولوس نب فيليبي كاتخلو باولوس نب تسالونيكي كاتخلو باولوس نب كورنثوس كاتخلو باولوس نب أثينس كاتخلو كبيد بفلاي أب فيليبي زوجحو نباولوس سيم مكرا يكون إيدو تأثيرو مسيلاس أبيت ما أسرتي بموقع تأثيرو بقول نجر كجبر كله اسك تيميتيوس نبزحات امنته أريس كبلو نبزحات أجيب باولوس كصحف كله تقول له أبكدمي بزحات سي نسخة امنت كان تاجر كاميخا أري أحواتك نجركم جنسي كونن ممزن ناي امنت كمزي بزعبو أصبي أخذ نقاكم كمزن ديو جيرة جل أيكون ولا باولوسون بزعبو بكا نحنسا نقول تاخن صعب خلنا مكرا خمس لنا كسع مودة تاخن صعب كمز لنا يتزار السو أيكونن نسبات النريوم ناي مكرنا ناي عقلنا ناي شجرنا ناي جل السو أيكونن تممزني من تكرستنا إلنا خنصرفت كان عجز كلنا نسو أيكونن تممزني أبكر من بزحات بزح نجار كبس حنا وردت صار في جل أيكونن باولوس تايبل له نبزحات تاريخ يومي خا جن نسمع يا حجتها كأند ملقت حجي أبكر نسبات زي كونه قصر 14 كسع مجلات قويتنا يسوع كريستوس نتت إزاز بزير ساعات منكبن كتحلو أبكدمي إتي نخلو هي وزكبر أملاخن أبكدمي إتي أبونتيوس بيلاتوسن صبغ مما نتأمنه كريستوس يسوع زكال لخو أي خطعم أبكد مسبا يكونن أريخ يومي خا I know فلت إيه السو يكونن جن انتي ولا له مسيلكم أبكدمي يدخلوا زخل أملاخ أبكدمي دو كتب الكلخ أبكدمي إتي أبكدمي بنتيوس بيلاتوس صبغ مما نتأمنه فتاني يسوع كريستوس عزيز تفتن الله تاني مود أتساعد تمسعد لا تفتني توان زبلو سيفنا باترن حزوم زمتسوه الناقد قطو نب كيافا خوسدو كيافا نب بنتيوس بيلاتوس كحلفو كله زغلو مكراتات كحلف كله بكا يسوع كريستوس اسك امون نيروس كبلو امون بكا أبكن ما أملاخ بكا منياتو تاني مودة تصوع أبتخرن كتصلي كله تصلي وأبوي إذا تصوع زياء كذا يتحدث كبار يا مالتو كواي كم من تاين دا قبره كم نتبي دم النار هاتس كرهس قالوا سي اترهاتس سنتاي تحويسو نيرو دم تحو كم نتبي دم النار هاتس وأبوي إذا تصوع زياء كذا يتحدث جن أتسيل واد ما تايلم فقاد كاد أمبر فقاد يسي هيكون ناتك فقاد ندحر بأخ حلف كوينو كوسنا يتصوع لي بك زبرات عمل أخدم ما ترى منياتو يسوع مسكال تزي تسقيلو أنا نسختكم من أين دحنني نرى هجي يسوع كريستوس أبكن مجزي أبير أبو أنتي كوينيو بكا بقولو نجر أريو أسك أبكن ما أبو أسكبلو هجي باولوس كم يقولوا نتيميتيوس أبكن مسبة تاريخ يوم يخا أوكي تصبغ هجي كنا حدا نجر يدلي كلو أبكن منن أبكن مي تقولوا زغل أملاخن أبكن مي بنتيوس بيلاتوس صبغ مأمان اتعامنا يسوع كريستوس هاي خطعم نكلاتنا حلا في النت زي مس أبكن مي أقلتي أبكن مي سبات أبكن مي بيت كريستيان أبكن مي قال مقبرنا حما قايكونن صبغيو السجون يكون انت ميجر نسمع معدينا بزيا اسك سما معي تبلسك هو سما معي أبكن من اسك أبكن ما أملاخ اسكبلو أبكن ما أملاخ كريئن خلو
أملاك كفردن خلو نبي حق دو እግዚአብሔር سي زند هيوتالني باولوس كو خميلو أنا أجي قويا يودي نتتنبر اللي أخليل عود كقبل حرر ولا اللغو آمين كم زعينت هيوت نخلاتنا أملاك يعدلنا كندي لنا نبي متي يخبها الكل وكأن من نبي خن الرأي نقول هم عادي هم أيكون إنكو حكي ده كون العالقين أبكر ما أملاح دوم ببالي اللي السيد صاحب أقل قال متي يتبهيلو أبكر ما أقل قال تتو حكي ده صبوا هم أجي يقاوم دي زلخو أنا ويكان عوم دي زلنا زلخو أيكونن جن قال أملاح سي أبكر ما أملاح كن الرأي كلنا إزبل نيسوس كريستوس كو بزحت ريمو كايم كل دكل حكي ده بزحت كو ريمو كايم أقل بزهابو نقراي نبره بستو على الذهب من بقى كم حدا ترى سبي مزري ونير مريم يوسفن جنا قرمي بقى لك كم بمنها صحف سلازخون تقرمني عتا صحفت بقى دحر شو مونت معلتي مسكونه رايمو አይሁድ አይተቀበሉን እኮ ተወሊዱ መስተባህል እኮ በቃ መጽዮም ሰብዓ ሰገል እኮ ሰግዱሉ እኮ መጽዮም ነው ንጉስ ሄሮድስ እኮ ፈሪሁ እኮ በዘላ ኢየሩሳሌም ድማ እኮ ምሱ ታይኮን ተሸበረ አቆት ለካ ንጉስ ተወሊዱ መድኃኒ ተወሊዱ አብ ያለው ዳራይስ አመብል ዕማል መስተላስ ክላ ሰብ ጸውዕ ተበልኩ ሲሎም በቃ አስተዋሉን አዲኡን የሴፍን ግና ወላ ንሳቶም አይቀበልዎ ግና ታጥቅሲ አዚ አትገርም ከነምባዶ እስከ لوكاس ننببو كم زحن صحن ساسي ولا نتقال أملاك كنا ننبب كلنا هون قال مستوعل يخفتلنا يجزي أبيه لوكاس معرف حدا خاب قصري إسران حدا جميرة ما معرف كلته خاب قصري إسران حدا جميرنا حنا ببعنا معرف كلته لوكاس كجزرو شمون تمعلتي مسم الأد ما كم تمل ملأخ أبكرسي كي تهنس خلو السميو سم يسوس إلهم سميو سمو يسوس يلهم سميو كم تحج موسى معلتات من صهم اسمله كم تقال حج እግዚአብሔር ማህፀን ወላዲቱ ዝኸፈተ ዘበለ ተባዕታይ ንእግዚአብሔር ተቀደሰ ይባሃል ይሉ ተጻሐፈ كم تي اب حج እግዚአብሔር ተባሃለኻ ክልተ ባሪቶ ወይስ ክልተ ጫቆይት ርግቢ መስዋዕት ምን ትኽቡ اب ቅድሚ እግዚአብሔር ከቆምዎ ነብይ ኢየሩሳሌም አይኸጣም اب ቅድሚ መን اب ቅድሚ ቀያፋ اب ቅድሚ ሃና اب ቅድሚ ቶም ሊቃውንቲ اب ቅድሚ ቶም ሰብዓ ዓበይቲ ኮም ዲዝብለና ዘሎ بزحات جن كما جبريم بزحات جن كم زي نبتدي بيت المقدس كم تسوق اللوسي بعلمن هلو بعل استخو مسيوم دخونو استخو عديمكم ممدو بعل استخو هكذا أوراينا نام نقراتنا كوميدي كونه هكذا نبلدو إجزاء أبكر مجزاء إذا أتوم كنت أمزول زلوا مسيلكم نبتدي بيت المقدس كوسدو خلو كهنة اللوكو أقل قلت اللوكو شعوذ أقل قل كهن كله كيف خون خل هنا خون خل هكذا أب إسرائيل عبيدي عبيد هجي نا هانا خوسدو أيكون نزول زلوا نام من مسيلكم مساي بلو أبكر مجزاء بهير بلو بقى كم أبكر مجزاء بهير كريو أبو با هيلو بوس سمر كفتو ودي زبلو هاي خطعم حسابنا على ما نان كل جزاء أبكر مجزاء بهير كون مجزاء بهير نخلاتنا تسجى بزحل كلاتنا خنصلي حافكن بلينا باسترنا قاعد صلي لنا كبر كلون እግዚአብሔር አምላክ ይሁን እስከ ሁላትና ጎይታ ይባርክ ካን በሎና ሐውና ፓስተር ሙልጌታ ድምጽኩም አይሰማዕኩን ወለይታ ላ ድምጽኩም ወሄዱ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ነበርና ጊዜ ለአምላክ አዘየ መስግኖ አቤት አምላክ ሙኻን ክንደይ ሰናይን ክንደይ ጥዑምን እዩ እግዚአብሔር ይመክር እግዚአብሔር ይገነሕ እግዚአብሔር የጸናና አታትሕሸኩም የጸናና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይዛረብ እስኪ ናብ ዓለምና እንተ አኸይድና እዚ ሁሉ ምጽንና እዚ ሁሉ ተግሳጽ እዚ ሁሉ ትምህርቲ ካብ ዓለም ፈጺምና አይንረኽቦን ኢና አቤት አምላክ ግን እዚ ሁሉ አለው ስለዚህ ዘማራይ ክዝምር ከሎ ናብ ቤት እግዚአብሔር ንኺድ ምስበሉ ነሲ ተሓጎስኩ ዝብል ኣብኡ ኃይል ምዕጣቅ ስለዘሎ እግዚአብሔር ይመስገን ደኺመ ለኹ ኢልና ክንብል ከለናሲ እግዚአብሔር እንተበቲ እግዚአብሔር ይዛረበናይ ወላ ንኻልእ ሰብኣይ ይዛረቦ መንፈስ ቅዱስ ግን ከምቲ ዝርዳአና ገይሩ እግዚአብሔር ይመስገን
كم تزردعنا غيرو يزاربناي اسكي زاربني نبل أملاك استمسكني يقول باستر ملي حسب كله حجي من البات نقلينا أتردعنا نخون خير سكن بزر لنا يو زي كونس بزر لي غيرو يزاربنا أملاك استمسكني يقول يا بيري بارخ عنتوي كزارب كله خلت تزر الساعة كون نجر كنجركم كرمة مسلاي حنتي زرقبكم ومحوات أحوات إرتراويان بزعبا تشرش أنا خزارب كله خسي نريان دينا رازي فهمس كوين نخي تفلت الناس جرموكم إن أنتي كبدلي سلامي ديانك جابير عملاخ نباركم اسكوي تاي باركم نبولهم ما نم زي رئيو زي حق نايب حق درخبكم كوفيلهم درعي وسي أبز تشرش إذا قلت تباركم زران فولتون دينا يلهم بعلاتهم كنا أنا زي رأخو خريون جميرهم مالتينا زابير باركم ويتامم مليسوس أقوي أبز حالكم قبل دالي قاليت دما نبنا تراين تشرش خير قبل كل خسي كلهم نباستر ملي سلام بللنا أو إذا قل نيرو بزح فرزة فري اللوبوتايو سلام بللنا بقول لهم ديخ بليلا نيره لحن كي تراخمنا من الوقت كي كيد ويتا يبارك كلاتهم سلام إلو مخلوق زابير مسكن دنك لتخرس عن عيدا لهم تباركوا هاليلويا نسألي كلاتنا كما يلو خونا لي يسوس كفكرني نعيدهم حسور فتيو خصدقني زرقن زيرقن كلو زفتر كما يلو خونا لي كبلني ودي زي زميرنا نودينا كما يلو خونا لي يسوس كفكرني نعايدهم حسور فتيو خصدقني زرقن زيرقن كلو زفتر كما يلو خونا لي كبلني ودي اسكت حقويسة نبل تحقويسة تمسكن أملاخي تعاويته تمسكن أملاخ اسكت استحقوسة مساي زمر اسكت تحقويسة تمسكن أملاخي تعاويته تمسكن كما يلوخون اللي يسوس كفكرني نعايدهم حسور فاتيو خصدقني زرقن زيرقن كلو زفتر كما يلوخون اللي كبلني ودي اسكا عويلنا تحاقيسة تمسكن أملاخي تعاويته تمسكن أملاخي كما يلوخون اللي أبزوريات زوفان نخلو محواتي بحبر ممسكن يسوس يزلو أبتبرو عدي كما يلوخون اللي كخون وراسي تحقوس سبسك هاليلويا تحقوس تمسكن أملاخي تعاويته تمسكن أملاخي عمسكين أيسقبون نا يسوس يفغري انت زمركو ليت مسمعالتي تقو زتعامنا فغرو تبزحنا نعون زمره
زمركو ليت مسمعالتي ጸጉኡ ዝጠዓም ፍቕሩ ዝበዝሓል ንዑን ዘምረሉ ኣብየሎ ድሃይኩም ኣሕዋተይ እስከ ዓዊልና ኣመስጊነ ኣይጸግቦን ኣመስጊነ ኣይጸግቦን ናይ ኢየሱሰይ ፍቕሪ እንተ ዘመርኩዎ ለይቲ ምስ መዓልቲ ጸጉኡ ዝጠዓምና ፍቕሩ ዝበዝሓልና ንዑን ዘምረሉ ድሃይና ኣልዕየ እስከ ንመወዳእታ ጊዜ ልዕል በል ንዘለዓለም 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 ልዕል በል زلعالم لعلبال كبرنا أملاخ لعلنانا أملاخ عبيتنا أملاخ تاقعيت نقويتا وقعتا نقويتا مسقانان أملخون سقدة كل نعو يخون زيابير كاب حجيك ساع زلعالم بروح يخون كلاتنا يداونا العلنا زيابير يبارككم من يحالكم እግዚአብሔር ገጹ ይብራሃልኩም ጸጉኡን ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙን ይሃብኩም ሰላምና ቤትኩም ኪዱ ተባረኹ አብ መጽ ዘሎ ሰንበት ናይ ምግብ ጊዜ ከም ዘለና ኣይትረስዑ ይኹም ረሲ አንተ ወይ ረሲና ያኔርና እግዚአብሔር ይባርክኩም